کیا کیتے وی؟ کاک؟ ہاں۔ پورا کاک ڈیزل دا؟ پورا۔ او کیوں بھائی؟ دمہ ختم تھئے؟ اے دمہ تے تھیندا پئے، کیوں تھیندا پئے؟ اے کجھ بس دمہ ختم تھی ڳئے۔ ڈیزل پیوݨ نال؟ ہاں، ختم تھی ڳئے۔ بھیݨ چودا۔ بس اے اپݨے آپ ہے۔ اے نویں سائنس نہیں آ ڳئی؟ اصلوں ساہ تلا تے کھڑ ڳیا، ہیلا ہیر تے کھڑ ڳیا۔ ڈیزل پیوݨ نال ٹھیک تھی ڳئے؟ بس جیلے او آئی کتے ڈیزل ختم۔ ڈاکٹراں دی ماں دی کھسے جا۔ نہ، نہ، اے ݙسا، اے نسخہ تاں کہیں ݙسایا ہے یا آپے ہی میں بس؟ اپݨے آپ وچ اصلوں ساہ تلا تے کھڑ ڳئے، ہیلا ہیر تے کھڑ ڳئے۔ اچھا۔ ہاں۔ تے کہیں آکھیا ہا ڈیزل پی؟ کہیں نہیں، کہیں نہیں آکھیا، اڳوں کھڑے کہیں۔ ہاں۔ کہیں کھڑے میں ڈھیر پیا، مانا جیویں کیا، بس کاک بھر کے پی چھوڑے۔ دمہ ڳئی۔ بس او دی ہے کہ وہ سنگ چیکدا ہا، رڑدا ہا، پٹیندا ہا۔ تے او چ نتلا سا، میں پیشاب تے نہ میں ہو سکدا۔ امان۔ ہاں، بس۔ اے ڈیزل دا تے کارگر ثابت تھئے۔ بس، اے نشہ کئی کالی۔ اچھا۔ اے چنڳی جا تو تھی آیا۔ ہاں۔ اے میں مڑا جیویں کیویں۔ ہاں۔ کار کھڑا تیل دا بھیجا۔ جے مویا ونڄے ہا تاں ہائی خودکشی۔ اوئے، ای دا نہ کالی، او مرنا تے لازم آندا۔ نہ، مرنا جو ہے، ہݨ بندہ لائن تے سر رکھے جا تے مرنا تے گݙی ٹپی ویسی اتوں۔ او گݙی کوئی نہ تھی، میں تھی، کوئی نہ تھی۔ اے چاچو، ہاں نہیں، اے کاکا دوا گھن توں اپݨا۔ ٹھیک ہے، پھیپھڑے تیرے ختم تھئے کھڑن، کمزور تھئے کھڑن۔